تکی سکنے ہو تساں کہ جڑا لاسٹ والا پلر ہے، اس نے اپر جتنی وی لیبر لگی ہے، اے ساری اس نے اندر ڈرل کرنی پئی ہے۔ اس نے راؤنڈ وچ جڑا وے ڈرل کری رہے نے تاکہ نیچے تو جڑے سریے آنی کے تے اس نے اندر دیسن تاکہ اس نی مضبوطی جڑی ہے زیادہ ہوئے۔ جناب، اساں وی تکن آئے آں بھئی 18، 20 سال تو اے منصوبہ پینڈنگ پیا سی، تے اساں آکھیا بھئی کم ہن شروع ہویا تے چلو تک آوی ہے، تے اس نال بڑی سہولت ہے اساں لوکاں کی۔ بالکل۔ بھئی جڑا گھنٹے نا سفر ہے، او جناب 15، 20 منٹاں نا سفر بن جاسی۔ تے وزیر اعظم صاحب دی بڑی مہربانی ہے، بڑے شکر گزار ہاں اساں انہاں نے کہ انہاں اے کم دوبارہ شروع کرایا۔ تے اتھوں ویو تکو ہاں ذرا میرپور آلی سائیڈ نا، اے سامنے میرپور ہے۔ تے جناب، اے تکو جی اسلام گڑھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، رٹھوا ہریام برج نی جڑی ہے نا اج نی اپڈیٹ، او میں کنی کیا جناب، آئی چکیا ہاں رٹھوا ہریام برج اپر بیک۔ اج 7 تاریخ ہے فروری نی، تے جناب جمعے نا خوبصورت جا دن ہے، رمضان المبارک نا اج پہلا جمعہ۔ میں تساں جلے دعا کرسو اپنے واسطے، اس لے مکی لازمی اپنی دعاواں چ یاد رکھے۔ تساں سارے نا بہت بہت شکریہ۔ تے جلنے آں اگے کول جائی کے تساں کی دسنے آں کہ اج میرپور آلی سائیڈ پر کیا صورتحال ہے، جڑیاں سائیڈ نیاں کل جڑیاں پائلاں اوپن کرنے سن پے، او اج کیتیاں یا نہیں۔ باقی اس تو علاوہ تکی سکنے سو برج نے اپر وی جناب نا بندے جنہاں نا ڈرل وغیرہ کرن لگے ہن۔ اس تو بعد جناب اساں جلساں اج اسلام گڑھ آلے پاسے وی۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تیسری سائیڈ ہے نا جڑی پائلاں نی، او وی سٹارٹ کری کندی ہے۔ اے تکی سکنے سو، اے تھرڈ سائیڈ ہے، پرلی سائیڈ جڑی ہے او وی کمپلیٹ ہوئی گئی ہے۔ تے اے سیکنڈ سائیڈ سی جڑی کل اوپن کرنا سٹارٹ کیتی سی، اور اج جناب نا اے تکی سکنے ہو تیسری سائیڈ جڑی ہے نا اے وی اوپن کرن لگے۔ دوئے مشیناں کٹھیاں لگیاں نے، تکی سکنے سو۔ پار سامنے تکی سکنے سو کہ مکسچر آئی گیا ہوا ہے۔ ہن جڑا نا پائلاں نی جڑی بیس ہے نا، اس کی ساری کی پکی کرسن۔ فرسٹ سائیڈ آلی جڑیاں پائلاں سن، انہاں نی بیس وی جڑی ہے نا، او ساری پکی کری چھوڑی ہے۔ او وی میں تساں کی اگے جلی کے دسنا واں۔ تے اسے طرح اج جڑی سیکنڈ سائیڈ آلی ہے نا، اس سائیڈ وی کنکریٹ پاسن۔ تے اس کنکریٹ پائی کے تے اس کی جناب نا نیچے آلی جتنی بیس ہے مکمل کرسن۔ پھر اس تو بعد جڑی ہے نا پائلاں جڑیاں ایکسٹرا پائلاں نے اپروں انہاں نی کٹنگ ہوسی۔ پرلی سائیڈ جڑی ہے نا او وی کٹنگ کرن لگے ہوئے نے، تے پھر اس تو بعد سیکنڈ سائیڈ نی جڑی ہے نا کٹنگ ہوسی۔ تے باقی جناب نا اے تیسری سائیڈ ہے جڑی، اس نیاں پائلاں وی تکی سکنے ہو اوپن ہون لگیاں۔ جناب کنکریٹ جڑی ہے نا او پینا سٹارٹ ہوئی گئی ہے، انہاں پائلاں نی جڑیاں بیس ہے او ساری پکی کرسن۔ رمضان المبارک نے باوجود وی تے تکی سکنے سو کہ کم وچ کوئی فرق نہیں پیا، بالکل جس رفتار نال کم پہلے ہونا سی، اس رفتار نال جناب نا تکی سکنے ہو کہ کم ہونا پیا اس سائیڈ۔ اج امید ہے کہ جڑا نا شام تک اے جڑا نا سائیڈ اے پوری وی مکمل ہوئی جاسی۔ تے جناب اس تو بعد پھر اس سارے کی آپس وچ جوائن کرسن، تے پھر جڑا بڑا بیڈ بنسی اس جگہ چ، پھر نیکسٹ پروسیس جڑا او وی انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اساں جلساں اج اسلام گڑھ آلے پاسے، تساں کی او ویو وی کرواساں کہ ادھر کمے نی کیا صورتحال ہے۔ جی جناب، ماڑے نال اتھے ماڑی خوش قسمتی ہے جناب، شبیر صاحب موجود ہیں، چوہدری شبیر صاحب، اور ٹرانسپورٹ نے شعبے نال جناب بڑے عرصے تو جناب منسلک ہیں۔ تے اج جناب انہاں نال گل کرنے آں کہ اج اتھے پل تکنے سا آئے تے انہاں نے کیا خیالات ہیں اس نے بارے۔ جی السلام علیکم شبیر صاحب۔ وعلیکم السلام، ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ تے شبیر صاحب، اے دسو کہ کیا کس نظر نال تکنے تساں اس پروجیکٹ کی، جسلے مکمل ہوئی گیا تے اس نے کیا فائدے ہوسن میرپور کی؟ جناب، اساں وی تکن آئے آں بھئی 18، 20 سال تو اے منصوبہ پینڈنگ پیا سی، تے اساں آکھیا بھئی کم ہن شروع ہویا تے چلو تک آوی ہے، تے اس نال بڑی سہولت ہے اساں لوکاں کی۔ بالکل۔ بھئی جڑا گھنٹے نا سفر ہے، او جناب 15، 20 منٹاں نا سفر بن جاسی انشاءاللہ۔ تے اساں لوکاں کی بڑی سہولت ہے، اس نال بڑے فائدے نے۔ اے گورنمنٹ آزاد کشمیر نی بڑی مہربانی ہے کہ مطلب میں پل کلیئر کرن لگے۔ تے وزیر اعظم صاحب نی بڑی مہربانی ہے، بڑے شکر گزار ہاں اساں انہاں نے کہ انہاں ایہہ کم دوبارہ شروع کرایا۔ چکسواری، ڈڈیال، اسلام گڑھ، انہاں لوکاں واسطے بڑی سہولت ہے جی۔ جی، جی۔ مطلب ہے انہاں نے آون جان واسطے وی کوئی پرابلم نہیں ہون لگی، ہسپتال آنے واسطے وی کوئی پرابلم نہیں بننے نی۔ اتھا بڑا ہسپتال تے ہے ہی کوئی نہیں، بڑا بالکل ہی گل ہے۔ سارے میرپور ہی ہے۔ بالکل ہی گل ہے۔ انہاں لوکاں نی بڑی سہولت ہے۔ بالکل ہی گل ہے، بالکل ہی گل ہے۔ تے چلے، اساں وی دعا کرنے آں، تے تساں وی دعا کرو جناب کہ اللہ کرے جلدی جناب پروجیکٹ مکمل ہوئے۔ پروجیکٹ مکمل ہوئے تے اساں لوکاں نی سہولت ہوئے۔ سہولت ہوئے۔ تے بہت شکریہ شبیر صاحب، بہت مہربانی۔ بہت مہربانی۔ جیہڑا تساں ٹائم دتا ہوا ہے۔ Thank you so much. میں فرسٹ آلی سائیڈ پر آئی گیا کہ اے سائیڈ جیہڑی ہے نا، انہاں نی بیس ہے نا، اے ساری کنکریٹ کری چھوڑی ہے نے۔ تے ہن اس لے جناب نا اس نی کٹنگ نا جیہڑا سسٹم ہے نا، او شروع ہے۔ تے تکی سکنے اساں کہ جیہڑا نا کافی زیادہ اتھے عملہ لگے آ۔ اور اے پائلاں نی کٹنگ جیہڑی ہے نا، او سٹارٹ کیتی ہے۔ سامنے تساں تکنے پے ہو کہ پرلی سائیڈ جیہڑی ہے نا، او اس نی بیس وی جیہڑا نا، او پکی کرن لگے ہوئے نے۔ اے تکی سکنے ہو، ہن میں جائی رہیا اسلام گڑھ آلی سائیڈ پر، ہے بوٹ پارلے پاسے کھلتی سی تے بلایا ہویا انہاں نال آ رہے سی۔ تے اس نے بیساں جناب تے مڑی کے جاساں اسلام گڑھ آلی سائیڈ پر، تساں کی ویو کروانے آں۔ جی جناب، تے اتھوں ویو تکو ہاں ذرا میرپور آلی سائیڈ نا، اے سامنے میرپور ہے۔ تے جناب، اے تکو جی اسلام گڑھ۔ کم جیہڑا وے زوراں شوراں نال جاری ہے اس پاسے وی۔ تے دوئے کم جیہڑے نے ہون لگے ہوئے نے، تے تکی سکنے کنکریٹ آلی مشین وی ہے اوپر کھلتی ہوئی ہے، کنکریٹ پانے نا سسٹم وی شروع ہے۔ اس تو بعد جیہڑا نواں بور ہے، او وی ہونا پیا۔ اے جیہڑی بلو آلی مشین ہے، تساں میں دسی سی پارلی سائیڈوں کہ میرپور آلی سائیڈ پر ادھروں آندی ہے، 50 فٹ بور کرنی ہے۔ تے اس تو بعد جناب جیہڑی مٹی ایکسٹرا نکلنی ہے جناب، ادھر مشین لگی ہے، اس سائیڈ پر کرنے پے۔ اے تکو جناب، ہن پائل لوور کرنے نا تساں سسٹم، تساں تے کافی دفعہ ولاگ ہی تکیا ہویا، تساں کی سمجھ آئی گئی ہوسی کہ جناب ہن اس نے اپر جیہڑا نا لان لگے نے، اے تکی سکنے ہو کیپ، تے مڑی کے فیر جناب گڈی اچھسی، تے اس نے اندر کنکریٹ بھرنا سٹارٹ ہوئی جاسی۔ اے تکی سکنے ہو کہ کنکریٹ آلی جیہڑی گڈی ہے نا، او نیچے آلی سائیڈ آئی گئی ہے، کیونکہ جناب اتھا کیپ فکس کری چھوڑی ہے نے۔ ہن جناب اس جگہ پر نال لاسن تے اس نے اندر جیہڑا نا کنکریٹ بھرنے نا عمل شروع ہوئی جاسی ہے۔ اس ویو تکنے پے ہو 7 مارچ جمعے آلے دن نے۔ پہلے تساں ویو تکے نے جناب میرپور آلی سائیڈ نے، اور نال ہی جناب تساں کی میں اسے ولاگ ہی دسن لگے ہاں کہ اسلام گڑھ آلی سائیڈ پر اج کیا کم ہونا پیا۔ اے تکی سکنے ہو گڈی ریورس ہوئی کے آئی گئی ہے۔ اک مشین جیہڑی ہے نا، او خالی ہوئی گئی ہے، کنکریٹ تے او لئی گئی ہے۔ تے ہن جناب نا دوئی مشین جیہڑی ہے نا، او بھری وی آئی گئی ہے۔ بہت تیزی نال جیہڑا نا، او اسلام گڑھ آلی سائیڈ پر کم ہونا پیا۔ تے جیہڑا نا ٹوٹل جیہڑیاں اس لے بچی کے جیہڑیاں پائلاں رہی گئیاں اسلام گڑھ آلی سائیڈ پر، او ست پائلاں جیہڑیاں نا، او اسلام گڑھ آلی سائیڈ پر رہی گئیاں۔ اکو ٹائم وچ نویں بور وی ہونے پے، تے اس تو بعد جیہڑے بور ہوئی گئے نے، انہاں کی جناب نے کنکریٹ وی کرنے پے۔ اتھوں تساں تکو ہاں ویو ذرا کہ جناب ادھر گڈی جیہڑی ہے نا، او کنکریٹ پانی پی ہے۔ اس تو بعد جناب اے نال جیہڑی ہے نا، پلر نی بیک سائیڈ پر جناب اک بور ہوئی رہیا، اور اے تکنے پے ہو اتھا اے نواں بور سٹارٹ کیتا نے، تکو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ دو سائیڈاں جیہڑیاں نا تساں تکیاں اج کہ میرپور آلی سائیڈ پر کم جیہڑا وا کیا ہوئی رہیا ہے اور اسلام گڑھ آلی سائیڈ پر اج جناب کیا کم ہوئی رہیا۔ تے اسلام گڑھ آلی سائیڈ پر جیہڑا نا ٹوٹل جیہڑا نا ست پائلاں سن، جسلے صبح کم سٹارٹ کیتا نے۔ تے ظاہری گل ہے، اک دو پائلاں جیہڑیاں نا اج مکمل کری چھوڑسن۔ تے باقی انشاءاللہ فیر پنج پائلاں رہی جاسن۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اگر تساں ہمارا چینل اجے تک سبسکرائب نہیں کیتا تے ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے تے اسے نال مکی اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔